دل توں تیݙا خیال ویندا نی، تیݙے سوا کئی شے یاد اندی نئیں۔ حسرت ایہا ہے تیکوں روز ݙیکھاں، لیکن میݙی مجبوری ہے مداری تیکوں ݙیندا نئیں۔ ہک شاگرد ہا، استاد تے شاگرد دا لطیفہ تہاکوں پیا سݨینداں۔ استاد آہدا پئے شاگرد کوں، توانائی دی تعریف سݨاوے۔ تے شاگرد سوچ سوچ تے آہدا پئے، استاد جی، شاگرد کوں تعریف اندی تے نہ ہی، ہوں آپوں مارݨ دے، او ولا ہوندی تعریف سݨو، تعریف ہوندی آخری ہے۔ او آہدے، استاد جی، نائی کوں توے تے ٻلہا ݙیو، اونکوں توانائی آہدن۔ السلام علیکم، میں ملک یوسف، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل یوسف ملک آفیشل۔ اڄ دی ویڈیو مزیدار تھیوݨ والی ہے، فنی ویڈیو ہے۔ میں ویڈیو اڄ فنی بݨیندا پیاں۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے میرے چینل کوں سبسکرائب کر گھنو، گھنٹی کوں وی کھڑکا ݙیو تے ول شروع کریندے سے ویڈیو۔ چھوہر آ ڳیا ودا دربار تے، سارے وانگر ایں چھوہر ہا۔ اوندا ہک مسئلہ بݨیا ودا، اوں آکھیا ونڄاں دربار تے، کوئی پیر شیر کلا متݨ میݙا مسئلہ حل تھی ونڄے۔ رستے ڳئے تے ست اٹھ بابے ٻیٹھے، دریاں وچھائی، سکون نال مست بݨا کے ٻیٹھے۔ انہاں آکھیا چلو میں دعا منگواواں، متݨ میرے مسئلے دا حل تھی ونڄے۔ تے او نال ڳئے، سلام دعا کیتے، بابا سئیں میݙا ہک مسئلہ ہے، تہاݙے کول اگر حل تھی ونڄے، کوئی حل ہے تے ہناں ݙساؤ۔ بابا آہدا پئے اتوں جلدی جلدی، بیٹا کوئی مسئلہ کائنی، اساں تیرا مسئلہ حل کر ݙیندوں۔ ولا کیا آہدے؟ ہولے ہولے او آہدا پئے، بابا سئیں میݙی جیڑھی معشوق ہے نا، او ٻئے دے نال بھڄ ڳئی ہے۔ بابا سوچے تھوڑی دیر بعد او ٻئے کوں آکھے، نال آلے، نال آلے، سارے ایاں چار پنج جیڑھے بابے ٻیٹھن سوچݨ پئے، سوچ سوچ تے پچھے کیا پئے آہدن۔ انہیں دا وی ہک نال چھوہر ٻلہائی ٻیٹھن، وائیں وے چھوہرا دری چا وے، اے ساݙے کٹھے ٻاہسی۔ ٻیا میں تہاکوں لطیفہ سݨیندا پیاں، لطیفہ میݙا ݙوجھا استاد تے شاگرد دا ہے۔ استاد آہدا پئے شاگرد کوں، توانائی دی تعریف ݙس وے۔ چھوہر ݙر ڳئے، چھوہر چپ چپ کر تے آکھے، چھوہر حرام دی سٹ ہوسی کوئی۔ آہدا پئے، استاد جی اگر توے تے نائی کوں ٻلہا ݙیو تے اسے توانائی کہتے ہیں۔ چھوہر دی مثال ہی سݨو، آخری ہے۔ اڄ کل دا اے نظام بݨیا ودے، گھر آلے اگر بندے دی بے عزتی کر گھنن تے تھوڑی دیر بعد کیا آہدن، اساں تے تیکوں سمجھاوݨ دی ڳالھ کریندے پئے سے۔ اے اڄ کل مسئلہ ہے۔ اڄ کل ہک نویں ڳالھ وائرل تھئی ودی ہے۔ یار جوان ہوندن، چھوہر ہوندن، معشوقاں رکھے ہوئے۔ اگر کہیں دی معشوق ہووے پتلی تے او کیا آہدن، میݙا چن ماہی۔ پتلی ہوندی ہے، سوہݨی ہوندی ہے، اونکوں آہدن چن ماہی۔ اگر کہیں دی معشوق ہووے تھوڑی جیہی موٹی، او ولا کیا آہدن، میݙا ڈھول ماہی۔ ہیں ڳالھ بݨائی ودن اپݨی چسیں چن، چن ماہی تے ڈھول ماہی۔ ساکوں تے رول ماہی نہیں لبھدا۔ بارشوں سے کہو کہیں اور جا کے برسے۔ ڳلی چکڑ تھی ویندے یار، میں ڈھہہ پنداں، سفارش کرو میݙی۔ تے تہاکوں ٻیا میں ݙسیندا پیا سردیاں دے حوالے نال، سردیاں دے اندیاں اساں کریماں شریماں تھپ منہ چٹے کر کھڑدوں۔ گرمیاں دے اندیاں دھپ لڳدی ہے، ساݙا اوہو ہکو منہ کالا، کالا دھوں منہ تھی ویندے، توا بݨ ویندے۔ وہ اٹھی تھی مجھے پانے کے لیے، تہجد دی نماز پڑھݨ واسطے۔ پاݨی جو ٹھڈا لڳے، ونڄ تے سم تھئی ہے۔ اگر او پڑھ گھنیا نماز تے میں اونکوں مل ونڄاں، غلطی ہوندی نہیں، ہوندے گھر گیزر کائنا۔ اگر ہوندے گھر ہووے گیزر تے پاݨی تتا کر تے نماز پڑھ گھنیا تے میں اونکوں مل ونڄاں۔ ہݨ او اتھاں ودی ہے، میں اتھاں وداں۔ اے لیکن ہک مثال ہے، غلط نہیں سمجھݨا۔ او ڳالھ کائنی، متݨ اوہا سمجھو۔ ہک تہاکوں انٹرٹینمنٹ واسطے لطیفہ سݨوایا میں۔ یہ جو ہونٹوں پہ اداسی، آنکھوں میں نمی، بکری کا دودھ پیا کرے، کیلشیم کی کمی۔ ہݨ ہر ڳالھ عاشق نہ یاد رکھے، کجھ اپݨا خیال آپ ہی کرݨا پوندا ہے۔ ٹھیک ہے، سمجھایا لازمی۔ اے شعر ہے یونیورسٹی دا، انہیں واسطے۔ ہک یونیورسٹی بندہ ڳئے باتھ اچ، باتھ اچ جیڑھے ڳئے ونڄ سیٹ تے ٻیٹھے تے سامݨے لکھیا کھڑا، اگر توں تھوڑا جیہا زور تعلیم تے ݙیندا، اڄ توں ہیں سیٹ تے نہ کوئی چنڳی سیٹ تے ڳیا ٻیٹھا ہوویں۔ لیکن یار، ہیں سیٹ تے ونڄݨ لازمی ہے، بھاویں جتنی تعلیم ہووے۔ اے وی فنی ہے، مذاق ہے۔ نیٹ دی سپیڈ اتنی سلو تھی پئی، دل آہدے پوسٹ ہے جیڑھی ونڄ ونڄ تے گھر ݙے آواں، لیکن ونڄ نہیں میں سڳدا، سائیکل کائنی میں کنے۔ پٹرول مہانگا ہے، موٹر سائیکل وے تے ہݨ سائیکل رکھی کھڑوں، کیا کروں؟ 152 روپے لیٹر تھیا کھڑے، مجبوری ہے ساݙی، اساں کݙے ونڄوں؟ عمران خان دے کمال ہن، اساں دعائیں ݙیندوں اوکوں۔ فری پیکج ݙسیندا پیاں، زبردست پیکج ہے۔ اردو ہے ݙسیندا پیاں، سرائیکی ہے ذرا بھلو۔ آج ہی میرا مہینے بھر کا پیکج کرائیں اور پورا مہینہ مجھے دیکھنے کا موقع پائیں۔ تو دیر کس بات کی، ونڄو، بھڄو، بھڄو دکان تے ونڄ تے فائدہ اٹھاؤ۔ شکریہ جناب، مہربانی۔ ونڄو بھڄو، جلدی کرا تے پیکج کرواؤ۔ فری فیس بک چلیندے پئے نے ہنیں واسطے یار مہربانی کرو۔ فری فیس بک چلا چلا تے اے وی ݙٹھا، کہیں میت دے تصویر دے تلے لکھ کھڑا ہے نائس پک۔ بھلے ٻی ڳالھ کائنی تصویر اچ۔ فری دے پیکج نہ چلاؤ، کہیں دے پیسے بھر تے پیکج لوا چھوڑو۔ تے ماشاءاللہ موسم چینج تھی ہے، تھوڑے تھوڑے گرمیاں آ ڳئن، لیکن سردیاں دی تہاکوں ہک ڳالھ ݙساں، میکوں یاد آ ڳئی ہݨ کھڑا نی۔ سردیاں دا ہک مچھر زوکدا ہے، آ تے میݙی سوڑ کن میݙے کولے زوں زوں لا ݙتے، ولا کیا میکوں آہدا پیا، میں تے ماراں۔ یار آہدے میکوں مار نہ، تیکوں چک نمی پاندا، مہربانی کر سوڑ ہے میکوں تھوڑے لکݨ تے ݙے۔ تے ٻیا لطیفہ تہاکوں سݨیندا پیاں اپݨے بارے۔ لطیفہ سمجھا ہے۔ اوہ ویسے لطیفہ ہے کہ نا، میں آپو بݨائی کھڑا۔ جیڑھے لڑکیاں ہن، او میکوں فرینڈ ریکویسٹ کیوں نہیں بھیجیندے؟ پتہ ہے تہاکوں؟ ہیں، سمجھ آوے، ݙسائے میکوں کیوں نہیں بھیجیندے؟ او آہدن، یار، ہینڈسم لڑکا ہے، پتہ ہے، ایکسیپٹ کریندے وی نہیں کریندا، لیکن میں کر گھنساں، ٹھیک ہے؟ میں اگر ہینڈسم ݙسداں، کمنٹ لازمی کرائے۔ ویسے ݙسدا کائنی، میکوں پتہ ہے، میں ایہو جہاں میکوں کون کمنٹ کریندے یا فرینڈ ریکویسٹ بھیجیندے۔ لڑکے تے ڈھیر ہن، کوئی ہک ادھ چھوہری بھیج ݙیوے، ٹھیک ہے؟ اے مذاق ہے، سچ نہ سمجھائے، بھڄائے نہ۔ ویسے بھڄائے تہاݙا اپݨا دل آکھے تے تہاݙی مرضی ہے۔